توهان کي هن دنيا جي قيمتي زندگي ڏني. هن زندگيء جو مقصد الله سبحانه وتعاليٰ پاڻ سامهون بيان ڪيائين جو هيء دنيا جي زندگي الله سبحانه وتعاليٰ پاڻ کي ايتري لاء ڏني ته پاڻ پنهنجي آخرت جو گهر جيڪو هميشه ۽ دائمي وارو گهر آهي، هن دنيا جي زندگي ۾ رهي ڪري پنهنجي آخرت جي گهر کي بهتر بنايون. الله سبحانه وتعاليٰ دنيا مؤمن لاء ڪري هڪڙي قيمتي وستو بنائي. ايمان وارا هن دنيا جي زيب و زينت ۾ مبتلا نٿا ٿين. هن دنيا جي مڪر و فريب ۾ ڌوڪي ۾ مبتلا نٿا ٿين، بلڪه ايمان وارن جي دل ۾ هميشه الله سبحانه وتعاليٰ جو خوف پئي ٿو. جڏهن پڻ هو ڪو ڪم ڪين ٿا، جڏهن پڻ هو زبان کان ڪو الفاظ پڇين ٿا، جڏهن پڻ هو ڪو فيصلو ڪين ٿا ته انهي جي دل ۾ اهو ڪم، اهو فيصلو پڇڻ کان پهرين الله سبحانه وتعاليٰ جو خوف ۽ ڊر انهي جي اندر ويهي ٿو. هر ڪم کان ڪرڻ کان پهرين اهي سوچين ٿا جي هن ڪم کان الله راضي آهي ڪه ناهي. جي الله راضي آهي ته ان ڪم کي ڪين ٿا، جي الله جي ناراضگيء وارو ڪم آهي ته ان کي ڇڏي ڏين ٿا. الله سبحانه وتعاليٰ هن سڄي دنيا جو خالق آهي. الله سبحانه وتعاليٰ دنيا ۾ رهي لا ڪري اموڪ اهڙا قانون نازل فرمائي، جنهي قانون مٿي عمل ڪرڻ کان پوء پاڻ لا ڪري دنيا جي زندگيء ۾ خير و عافيت آهي. جيڪڏهن پاڻ الله سبحانه وتعاليٰ جي انهي قانون جي پابندي نٿا ڪيون، الله جي بنائي هئي بنايل ٿيل جيڪو حد آهي ان حد کي به پامال ڪيون ٿا ته دنيا جي اندر فتنو ۽ فساد مچي وڃي ٿو، دنيا جي اندر امن و امان خراب ٿي وڃي ٿو، دنيا جي زندگي پريشاني واري زندگي ٿي وڃي ٿي. خلاصه دنيا جي زندگي اطمينان ۽ سڪون واري انهي ماڻهوء جي آهي جيڪو ماڻهو پنهنجي رب جي اطاعت ۾ اهي زندگي بسر ڪين ٿا. جهڙي طريقي سان الله سبحانه وتعالي فرمائي. انما ڪان قول المؤمنين اذا دعوا الي الله ورسوله ليحڪم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئڪ هم المفلحون جي جيڪو مؤمن انسان آهي انهي جو قول ۽ انهي جو چوڻ هي آهي جڏهن انهي کي ٻلايو وڃي ٿو، جڏهن انهي کي سڏ ڪيو وڃي ٿو، جي الله ۽ الله جا رسول آن کي هن ڳالهه جي طرف ٻلائين ٿا ۽ الله جا ۽ الله جا رسول آن هن ڳالهه جي اندر آن لا ڪري هي حڪم فرمائين ٿا ته هو چين ٿا، سمعنا واطعنا، اسان الله جي حڪم ۽ الله جي رسول جي حڪم کي سڻي پڻ ڳيڙو، ان کي مڃي پڻ ڳيڙو، ان مٿي عمل پڻ ڪري ڳيڙو. اڄ پنهنجو جيڪو عمل هن آيت جي خلاف اهي، جيڪا پاڻ کي سڻي جو گهڻي شوق اهي، پر عمل جو پنهنجو ڪي پتو ناهي ته الله سبحانه وتعالي هيء صفت ايمان وارن جي صفت ناهي رکي، بلڪه ايمان وارن جي صفت هيء آهي جو سمعنا واطعنا، هو سڻين پڻ ٿا الله ۽ الله جي رسول کي فرمان کي ۽ ان جي اطاعت پڻ ڪين ٿا، ان مٿي عمل پڻ ڪين ٿا ۽ عمل ڪلا ڪين ٿا، ايتري لاء ڪين ٿا انهي کي خبر آهي جي هيء دنيا جي زندگي عارضي زندگي آهي، دنيا جي زندگيء ۾ ڪو هميشه لاء ڪري ناهي رهيو. گهڻي دنيا جي اندر ظالم ۽ جابر بادشاهه آيا، گهڻي دنيا جي اندر نيڪو ڪار انبياء ۽ صالحين آيا، پر هن دنيا ڪنهن سان وفا ناهي ڪئي. موت هن دنيا مان هر انسان کي موت جيڪو آهي ختم ڪري مٽيء جي حوالي ڪري ڇڏي آهي ته انهي کي خبر آهي جي الله ۽ الله جي رسول جي حڪم کي مڃڻ ۾ ڪاميابي آهي. ايتري لاء ڪري الله سبحانه وتعالي فرمائي، واولئک هم المفلحون، اهي ماڻهو جڏهن الله ۽ الله جي رسول جو حڪم سڻي ڪري چين ٿا، اسان سڻي ڳيڙو ۽ اسان ان ڪم مٿي الله ۽ الله جي رسول جي حڪم جي اطاعت ڪئي ته الله تعالي چئي ٿو اهي ئي ماڻهو ڪامياب آهن. ڪاميابي انهي ماڻهوء لاء ڪري آهي، ومن يطع الله ورسوله ويخش الله ويتقه فاولئک هم الفائزون جنهن الله ۽ الله جي رسول جي اطاعت ڪئي، الله کان ڊڄي ويا، اهي ماڻهو ڪامياب آهن. ڪاميابي انهي لاء ڪري آهي، ايتري لاء ڪري اڄ خطبي ۾ جي اندر پاڻ کي اهي ئي سوچڻو ۽ سمجهڻ آهي جي پاڻ جيڪو غلطيون ۽ گناهه ڪيون ٿا، الله جي جيڪو نافرماني ڪيون ٿا، هن دنيا جي زندگي ۾ مست ٿي ڪري، منهنجا ڀاء هي دنيا جي زندگي عارضي اهي ۽ پاڻ ڏسون پيا جيڪو نئون نمورو ماڻهو اڄ پانڀيرو ڦري پيو ڪل. قبر جي حوالي ٿي وڃي ٿو. گهڻا اهڙا ماڻهو آهن جيڪو ڪئي سال ۽ ڪئي مهيني وٽ مهيني تي وڏا بستري مٿي پيا آهن پر موت انهي کي نٿي اچي. گهڻا اهڙا ماڻهو آهن جيڪو صحيح سالم گهر ڪانه ڪريا پر گهري مٿي پاڇا موٽي نٿا سگهن ته هي موت جيڪو آهي هي پان کي نصيحت ۽ عبرت پان لاء ڪري نصيحت ۽ عبرت آهي. موت جيڪڏهن پان کي ياد هوندي ته پان ڪنهن مٿي ظلم ڪين ڪينداسين، پان ڪنهن جي عزت مٿي حملو ڪين ڪينداسين، پان ڪنهن سين کوٽو ڪين ڪينداسين. الله سبحانه وتعالي مؤمن جي جيڪو عظيم صفت بيان ڪئي اها صفت هي ته مؤمن الله سبحانه وتعالي کان درجي وارو هي ٿو. مؤمن الله سبحانه وتعالي کان خوف رکي ٿو. مؤمن جي زندگيء جو مقصد الله جي عبادت هي. مؤمن جي زندگيء جو مقصد الله جي اطاعت هي. مؤمن جي زندگيء جو مقصد الله جي رضا ۽ خوشنودي هي. مؤمن جي زندگيء جو مقصد دنيا ۾ عمل ڪري الله سبحانه وتعالي جي هميشه واري عذاب جهنم کان نجات جو ذريعو ۽ سبب هي. مؤمن جي زندگيء جو مقصد الله سبحانه وتعالي کي راضي ڪري الله سبحانه وتعالي جي جنت جو وارث ٿيڻ ئي مقصد هي. جيڪڏهن پاڻ ان زندگي ان مقصد کي پاڻ ڀلي وڃون ٿا ته دنيا ۾ پنهنجي ري جو ڪي پڻ مقصد ۽ فائدو ناهي. پنهنجي زندگي جانور کان پڻ وڌاري بدتر هي. جي جانور پڻ الله سبحانه وتعالي جنهن مقصد جنهن مقصد لاء ڪري الله سبحانه وتعالي انهي کي پيدا ڪئين جانور پڻ جي مقصد ۾ پورا آهن. الله تعالي پاڻ کي جنهن مقصد لاء پيدا ڪئين جي پنهنجو مقصد آهي الله جي عبادت وما خلقت الجن والانس الا ليعبدون جي مون جن ۽ انسان کي صرف ايتري لاء پيدا ڪيو آهي جي منهنجي عبادت ڪئين. هاڻ جيڪڏهن پنهنجي زندگيء جي اندر الله جي عبادت داخل ناهي ته پنهنجي زندگيء جو مقصد بيڪار آهي. پنهنجي زندگي جانورن کان به وڌاري بدتر آهي. هڪڙو ماڻهو ڪو قيمتي مهنگو ڍور ڪني ڳئون يا مينهن هو جيڪڏهن ان کي کير نه ڏي ته ان جو ڪي فائدو ناهي. هو ان کي به فائدو نه ڏي ته ان جو ڪي فائدو ناهي. پر الله سبحانه وتعالي پان کي پيدا ڪئي، پوء ماء جي پيٽ جي اندر پان کي بيماريء کان محفوظ رکي، ماء جي پيٽ جي اندر پان کي خوراڪ پڄائي. اڄ پاڻ دنيا جي اندر پاڻ اچو نه ٿا، تنهن نون مدد الله سبحانه وتعالي پاڻ لاء ري لاء ڪري گهر بنائي ڇڏيائين، پهرين لاء ڪري ڪپڙا موجود آهن، ٻچو اڃا دنيا جي اندر اچي ٿو، تنهن نون مدد الله سبحانه وتعالي ماء جي ڇاتيء ۾ ان لاء ڪري پيارو رزق جو بندوبست ڪري ڇڏي ٿو. اي خالق ۽ مالڪ ۽ رازق ان جي پاڻ پر نافرماني ڪيون ٿا. اتي لا ڪري بلال بن سعد رحمه الله بيان فرمائين ٿا، لا تنظر الي صغر المعصيه وانظر الي من عصاك جي ۽ هن ڳالهه جي طرف نه نهاريو جي ۽ جيڪو گناهه ۽ نافرماني ڪيو ٿا اها ننڍي ۽ ڪا وڏي بلڪه ۽ ان ڳالهه جي طرف ڌيان ڪيو جي ۽ نافرماني ڪنهن جي ڪيو ٿا. ۽ نافرماني ڪنهن جي ڪيو ٿا؟ اها ئي ڄاڻو ان رب جي جيڪو هر چيز مٿي قادر آهي، جيڪو هر چيز مٿي قادر آهي، جو جنهن جنهن جي حڪم جي بغير درخت جو پتو پڻ هلي نٿو سگهي، پاڻ ان رب ذات جي جي نافرماني ڪينداسين ته پاڻ ڪيئن ڪامياب ٿينداسين؟ پنهنجي زندگي سڪون واري زندگي ڪيئن ٿيندي؟ پنهنجي معاشري جي اندر امن و امان ڪيئن اچيندو؟ اڄ. اڄ جي ڳالهه آهي جي فجر جي اندر وقت مٿي پنهنجي مسجد ۾ اذان ناهي آوئي. اذان تڏهن آوئي جڏهن جماعت جو اقامت جو ٽائيم ٿيو. هي هيترو ڳوٺ ۽ ڪو بالا ڪڙي افسوس جو مقام ناهي. پان کي مؤذن جيڪو فجر جي نماز ۾ چوندو آهي الصلاة خير من النوم نماز نندر کان بهتر آهي. پاڻ ان جو الٽو جواب ڏيون ٿا جي نندر نماز کان بهتر آهي. ڪيترا اهڙا گهر آهن جيڪو مسجد جي قريب آهن ڪنهن کي توفيق ٿئي ٿي جي الله سبحانه وتعالي جي گهرين کي اچي ني آباد ڪيون. پنهنجي زندگي زندگي جو مقصد عبادت آهي نه آهي؟ پنهنجي زندگي جو مقصد صرف دنيا آهي. دنيا جي اندر اسين ڪيئن ڪامياب ٿيون، دنيا جي اندر اسين ڪيئن خوشي حاصل ڪيون، دنيا جي اندر اسين نان ڪيئن ڪمايون، دنيا جي اندر اسين زمين ۽ جائداد جا مالڪ ڪيئن ٿيون، دنيا جي اندر اسان کي حسب نسب عهدو ڪيئن ملي. پر الله سبحانه وتعالي پاڻ کي ايتري لاء پيدا نه ڪيو. الله سبحانه وتعالي پاڻ کي پيدا ڪئين ان جو مقصد الله جي عبادت آهي، الله جي اطاعت آهي، الله جي نافرمانيء کان بچڻ آهي. ته الله سبحانه وتعالي پاڻ کي جنھن مقصد لاء پيدا ڪئين ان مقصد مٿي پاڻ غور ڪيون. الله سبحانه وتعالي جو خوف رکو پنھنجي دلي ۾. الله سبحانه وتعالي کان ڊڄو. پنهنجي زندگيء ۾ الله جو خوف نڪري ويو آهي، ايتري لاء ڪري پنهنجي معاشري جي اندر فساد پيدا ٿي ويو آهي. پنهنجي معاشري جي اندر گهڻا اهڙا گناهه آهن، جيڪو الله سبحانه وتعاليٰ جي نافرماني جا سبب ۽ ذريعو آهن، پر اڄ آئون جيڪو هاڻ وقت بچيو آهي آخري وقت، ان آخري وقت ۾ آئون اوهان سامهون هڪڙي اهڙي گناهه جو تذڪرو ڪرڻ چاهيان ٿو، جيڪو گناهه گهر گهر جي اندر داخل ٿي ويو آهي. جيڪو گناهه، جنهن گناهه کان شايد ڪي ڪوئي مرد ۽ عورت محفوظ هئي، اهو گناهه جيڪو گناهه جنهن جي باري ۾ تذڪرو ڪرڻ پڻ هڪڙي ايمان واري انسان لاء ڪري مناسب ناهي، پر اڄ پاڻ ان گناهه ۾ ايترو ملوث ٿي ويا آهيون جي پاڻ کي ڪيئن ان تعلق سان ڪيئن افسوس ناهي. اهو گناهه ۽ زنا، اهو گناهه ۽ زنا ۽ بدڪاري. اڄ شايد ڪي نوجوان، ڪو نوجوان، ڪو ماڻهو، ڪو بزرگ ۽ ڪوئي ٻائي ۽ ڪوئي عورت اهڙي محفوظ هئي جيڪو هن الله سبحانه وتعاليٰ جي نافرمانيء کان، هن گند کان، هن بي شرميء کان بچيل ۽ محفوظ هئي. ماڻهو اڄ هن کي ڪيئن نٿا سمجهين؟ اوهان کي خبر آهي اها غيرت پاڻ کان وڌاري جانورن جي اندر موجود آهي. صحيح بخاري جي روايت آهي. جي الله جي نبي صلي الله عليه وسلم جي زماني کان پهرين زمانه جاهليت جو جيڪو واقعو صحابي بيان ڪين ٿا جي مون هڪڙي جڳهه تي هي منگ ڏٺو جي هڪڙو بندر وانرو ان هڪڙي وانريء سين زنا ۽ بدڪاري ڪئين ته مڙئي وانرا جمع ٿي ان وانري ۽ وانريء کي سزا ڏنو ان کي پٿر ماري ماري ان کي ماري ڇڏيو. جانورن جي اندر ايتري غيرت اهي پر پنهنجي مام جا پنهنجي ملڪ ۾ اڄ غيرت ختم ٿي وئي بلڪه پنهنجو ته هي حال اهي اهڙي جرم ڪري واري کي پاڻ ساٿ ڏيون ٿا هر اعتبار سين سپورٽ ڪيون ٿا ۽ جيڪو جنهن جي عزت مٿي حملو ٿيو آهي انهي کي پاڻ دٻائڻ جي ڪوشش ڪيون ٿا. ٻه ٽي حديثون اوهان کي سڻايان، شايد ٿي سگهي ٿو الله سبحانه وتعاليٰ پنهنجي دلين ۾ خوف پيدا ڪري ۽ پاڻ ان برائي کان محفوظ ٿي وڃون. الله سبحانه وتعاليٰ قرآن ڪريم جي اندر فرمائي، ولا تقربوا الزنا انه ڪان فاحشه، جي زنا جي قريب مت وڃو. زنا کي ڪرڻ ته دور ڳالهه آهي، زنا جي اوڏو پڻ نه ٿيو. زنا ڪرڻ هي ته هڪڙي وڏي ڳالهه آهي بلڪه زنا جي قريب پڻ نه وڃو. هي الله سبحانه وتعالي قل انه ڪان فاحشة ڪي اهي انتهائي بي حيائي واري ڳالهه آهي، الله سبحانه وتعالي کي ناراض ڪري واري ڳالهه آهي، اهي انتهائي برو رستو آهي. اڄ ته اهڙا نوجوان آهن جيڪو فخر سي اي ڳالهه بيان ڪئين ٿا جي مون فلاڻي سي بدڪاري ڪئي. جيڪو ماڻهن جون عزتون پامال ڪئين ٿا ۽ ان کي معاشري ۾ عام پڻ ڪئين ٿا. هي ان جو سبب ڪهڙو آهي؟ سبب جهالت آهي. سبب پنهنجي دلين جي اندر الله جو خوف نڪري ويو آهي. سبب ان گناهه جي خطرناڪي ۽ هلاڪي پنهنجي دلين ۾ جا ختم ٿي وئي آهي. پنهنجي غيرت مري وئي آهي. پنهنجي اندر اوتري پڻ غيرت ناهي جيترو زمانه جاهليت جو آ ڪير واقعو بيان ڪري ۾ آيو جيتري وانرن جي اندر غيرت هئي. جي انهي جي نسل ۾ جانورن ۾ جڏهن اي واقعو ٿيو ته جانورن انهي ٻنهي کي پٿر ماري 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 ڇڏيو پر پنهنجي اندر ايء پڻ غيرت ختم ٿي وئي آهي. هڪڙو اهو ماڻهو ۽ هڪڙي اهو عورت جيڪو الله مٿي ايمان رکي وارا آهين، جيڪو نبيء مٿي ايمان رکي وارا آهين، اهو ڪيئن پن جي جسم جو هڪڙو ستر ٻئي غير محرم مرد سامهون ڪيئن کولين ٿا؟ الله جو ڊپ ناهي تڏهن کولين ٿا نه. الله جو خوف ختم ٿي ويو آهي تڏهن هڪڙي ٻائي پن جي جسم جو اهو حصو جيڪو الله سبحانه وتعاليٰ شوهر جي علاوه ٻئي ڪنهن جي سامهون کولڻ حرام ڪئين، کولي نه ٻئي جي حوالي ڪري ٿي. اهڙي طريقي سان ڀاء جنهن کي الله سبحانه وتعاليٰ اهو حڪم ڏني جي ۽ گهرواريء جي علاوه ٻئي ڪنهن سامهون هي جسم جو انگ نٿا کولي سگهو هو کولي کولي ٿو ڪولا جي غيرت، ايمان، الله جو خوف، الله جو تقوو هي پنهنجي دلين ۾ جا ختم ٿي ويو. ۽ الله سبحانه وتعالي ٻئي جڳهه تي الله سبحانه وتعالي فرمائي قل انما حرم ربي الفواحش اي محمد صلي الله عليه وسلم ۽ چئي ڏيو جي آنجي رب بي حيائي کي حرام ڪئي. ۽ الله سبحانه وتعاليٰ ڪامياب انسان جي تعلق سان سورة المؤمنون جي ابتدائي آيات ۾ ذڪر ڪئين. الله سبحانه وتعاليٰ چئين ڪامياب انسان ڪير آهين؟ انهي ڪامياب انسان ۾ جا هڪڙي صفت الله سبحانه وتعاليٰ اهي جيڪو آهي الله سبحانه وتعاليٰ بيان ڪئين والذين هم لفروجهم حافظون ڪامياب اهو آهين جيڪو پنهنجي شرمگاهن جي حفاظت ڪئين ٿا. چاهي هو مرد آهي چاهي عورت. ان جو الٽو مفهوم هي آهي جي جيڪو پنهنجي شرمگاهه جي حفاظت نٿو ڪري چاهي هو نمازي وي چاهي عالم وي چاهي جاهل وي چاهي خفي ئي وي جيڪو پنهنجي شرمگاهه جي حفاظت نٿو ڪري اهو الله جي نظر ۾ ڪامياب ناهي چاهي هو تهجد پڙهي وارو ڪڏا نه وي. انهيء لاء ڪري الله سبحانه وتعاليٰ بيان فرمائي، جي ڪامياب اهو ئي جيڪو پنهنجي شرمگاهه جي حفاظت ڪيئي ٿا، الا علي ازواجهم او ما ملڪت ايمانهم فانهم غير ملومين سواء ان جي جي پنهنجي گهرواريء ۽ پنهنجي لوڊيء جي تعلق سان ته ان مٿي الله سبحانه وتعاليٰ ان تعلق سان ڪي ملامت ناهي ڪئي، گولا ته الله سبحانه وتعاليٰ اها چيز جائز رکين. الله سبحانه وتعالي اها چيز جائز رکين، فمن ابتغي وراء ذلک فاولئک هم العادون جيڪو گهرواريء کي ڇڏي يا شوهر کي ڇڏي ٻيو رستو اپنائين ٿا ته الله سبحانه وتعالي بيان فرمائي ته اهي سرڪش ۽ سرڪش فاولئک هم العادون حد کان وڌاري تجاوز ڪري وارا آهن. الله سبحانه وتعالي پاڻ کي قرآن ڪريم جي جيڪڏهن پاڻ آيت مٿي غور ڪيون ته الله سبحانه وتعالي ان برائي کي ان برائي کان پاڻ کي ڊيڄارين ۽ الله سبحانه وتعالي پاڻ کي حڪم ڏني ته هيء برائي ڪرڻ ته دور جي ڳالهه آهي ان برائي جي قريب کڻي وارا جيڪو عمل ۽ ڪم آهن انهي کان پڻ پاڻ کي دور بچڻو آهي تڏهن پاڻ ڪامياب ٿينداسين. الله جي نبي صلي الله عليه وسلم جي هڪ حديث آپ صلي الله عليه وسلم بيان فرمائين ٿا، اذا زني الزاني خرج منه الايمان فڪان ڪالظلة فاذا انقلع رجع اليه الايمان جيڪڏهن جڏهن هڪڙو ماڻهو يا هڪڙو عورت زنا ڪئين ٿا زنا جي حالت ۾ الله سبحانه وتعالي جڏهن هي زنا ڪئين پيا الله سبحانه وتعالي ان وقت انهي تان ايمان جڏهن ڪني ٿو. جيڪڏهن انسان کي موت جو ڊپ هئي ته انسان ڪڏهن زنا نه ڪري ڪو نه ته زنا جي حالت ۾ پڻ موت اچي سگهي ٿي. تان صلي الله عليه وسلم فرمايو جي جڏهن زنا ڪار زنا ڪئي ته الله سبحانه وتعالي ايمان انهي ۾ جا ڪڍي گهني ٿو. پوء آپ صلي الله عليه وسلم فرمايو جڏهن هي زنا کا بعد اچي وڃي ٿا ها جڏهن زنا کي ڇڏي ڏئي ٿا ته انهي جو ايمان انهي جي اندر واپس اچي وڃي ٿو ۽ الله جي نبي صلي الله عليه وسلم ٻئي حديث جي اندر فرمائي لا يزني الزاني حين يزني وهو مؤمن جي زنا ڪرڻ وارو زنا جي حالت ۾ ايمان وارو ناهي. ته ايتري لاء ڪري منهنجا ڀاء ۽ پياريون ڀيڻون اهي جيڪو برائي جيڪو پنهنجي معاشري جي اندر عام ٿئي اهي اي پاڻ ايتري لاء عام ٿئي اهي جي پنهنجي دلين جي اندر الله سبحانه وتعالي جو خوف ختم ٿي ويو آهي الله سبحانه وتعالي جو در ختم ٿي ويو آهي. آخر هڪڙي حديث مشهور حديث جنهن حديث کي اهل علم حديث الرؤيا خواب واري حديث جي تعلق سان بيان ڪين ٿا حضرت سمره بن جندب رضي الله تعالٰي عنه جي حديث ہے الله جي نبي صلي الله عليه وسلم ان حديث جي اندر گهڻي چيزون بيان ڪيون جيڪو موضوع جي متعلق جيڪو ڳالهه هئي ہے يا آپ صلي الله عليه وسلم فرمائين ٿا فانطلقنا فاتينا على مثل التنور جي جبرائيل عليه الصلوة والسلام ڀيرو آئون جيڪو هلڻ لڳو، يهان تڪ ڪي آئون هڪڙي اهڙي جڳهه مٿي آيوس، جبرائيل عليه الصلوة والسلام جي ساٿ، جيڪو تنور جي مانند هئي. تنور اوهان کي خبر آهي، اهڙي جڳهه جنهن ۾ هيٺان آگ ٻاري وڃي ۽ مٿي ڪوئي خوراڪ وغيره پچائي وڃي، هن کي تنور چواجي. ۽ آگ معمولي نه بلڪه خطرناڪ آگ هئي، جيڪو عام شهرين ۾ ڏٺا هوندا، جي تنور جي صورت ته آپ صلي الله عليه وسلم فرمائين ٿا، جي اهو جيڪو جڳهه هئي اهو تنور جي مثل هئي. پوء آپ صلي الله عليه وسلم راوي بيان فرمائين ٿا، واحسب انه ڪان يقول فاذا فيه لغط واصوات. راوي بيان ڪين ٿا، جي منهنجو گمان آهي جي آپ صلي الله عليه وسلم هي ڳالهه بيان ڪري پوء چئون جي ان تنور جي جڏهن اسين پڪاسين ته ان جي اندر شور و شرابو، چيخ و پڪار ۽ رڙي جي آواز هئي. قال فاطلعنا فيه فاذا فيه رجال ونساء عرات. آپ صلي الله عليه وسلم بيان فرمائين ٿا، جنهن اسان ان تنور جي اندر نظر وڌي، ان جي اندر جاکيو ته آپ صلي الله عليه وسلم فرمائين ٿا، فاذا فيه رجال ونساء عرات، ته ان تنور جي اندر ننگا ماڻهو ۽ ننگون ٻايون هيون. واذا هم ياتيه لهب من اسفل منهم فاذا اتاهم ذلك اللهب غضوا. آپ فرمائين ٿا چي اسان جڏهن انهن جي اندر نظر مارئي ته انهن جي اندر ننگا مرد ۽ ننگا عورت هئا ۽ انهي جي هيٺان هڪڙو آگ جو تيز شعلو نڪريو ٿي، آگ نڪرئي ٿي، جڏهن هو آگ انهي مٿي پڳي ٿي تڏهن ايڏي چيخ و پڪار ڪيائون ٿي. يعني آگ جي گرمي جي شدت جي وجه سين ته آپ صلي الله عليه وسلم جبرائيل عليه الصلوة والسلام کي پڇيائون، من هؤلاء يا جبريل، اي جبريل اي ننگا ماڻهو ۽ ننگا عورتون جيڪو الله سبحانه وتعالي جي اهڙي عذاب جي اندر مبتلا آهين ڪير آهين؟ ته آپ صلي الله عليه وسلم فرمايو، هؤلاء الزناة والزواني، اي زنا ڪار مرد ۽ زنا ڪار عورتون آهن جيڪو هن عذاب جي اندر مبتلا آهن. هي عذاب ڪيترو خطرناڪ آهي. اي زنا ڪرڻ وارا ڀاء، اي زنا ڪرڻ واري عورت، ڪو تو جي اندر هيء طاقت آهي جي تون هي عذاب برداشت ڪري سگهين؟ ڪو توکي هي گوارا آهي جي توکي تنهنجا ڪپڙا اتاري ۽ توکي هن تندور جي حوالي ڪيو وڃي؟ جيڪڏهن تنهنجي جسم جي اندر ايتري طاقت آهي ته هي گناهه ڪر، نه ڪا باز اچي وڃ، نه ڪا باز اچي وڃ، نه ڪا توبه ڪري گهن. الله سبحانه وتعالي توبه قبول ڪرڻ وارو آهي. الله سبحانه وتعالي غفور رحيم آهي. اي منهنجا هو نوجوان ڀاء جيڪو هن بيماري جي اندر مبتلا آهين، توبه ڪيو، توبه ڪيو. هي صرف دنيا جي هڪڙي معمولي سي لذت آهي، ان جو گناهه هميشه لاء ڪري باقي رهي ويندو. اي منهنجي پياري ڀيڻ ۽ ماء! جيڪڏهن هن گناهه جي اندر مبتلا آهي ته جهي وڃو الله کان موت کان پهرين. هي هڪڙي معمولي دنيا جي لذت آهي، ان جو گناهه باقي رهي ويندو، ان جي سزا باقي رهي ويندي. جيڪڏهن الله جو ڊپ آهي، جيڪڏهن پنهنجي خالق ۽ مالڪ کان ڊڄو ٿا ته توبه ڪيو. ۽ اهڙي طريقي تي اي منهنجا هو ڀاء جيڪو اهڙي گناهگارن کي ساٿ ڏيو ٿا، انهي جي گواهي ۽ شهادت ڏيو ٿا، انهي کي جيل ۾ جا آزاد ڪيو ٿا ته وري به ڪنهن جي عزت مٿي حملو ڪيئين، باز اچي وڃو، باز اچي وڃو، الله سبحانه وتعالي جي عذاب کان ڊڄي وڃو، الله جو عذاب انتهائي خطرناڪ آهي، ان بطش ربک. الله سبحانه وتعالي جي پڪڙ انتهائي سخت آهي. الله جي پڪڙ کان ڪو به نٿو بچي سگهي ۽ جنهن وٽان هي گناهه ٿي ويو آهي ته توبه ڪئي، الله توبه قبول ڪرڻ وارو آهي، الله غفور رحيم آهي. منهنجا ڀاء، اوهان کي خبر آهي ڪيترو وڏو گناهه آهي؟ الله جي نبي صلي الله عليه وسلم جڏهن صحابه ڪرام ايمان کڻي اچي ايندا هئا ته آپ صلي الله عليه وسلم صحابه وٽان ۽ صحابيات وٽ هڪڙي بيعت گهندا هئا، جي ائين منهنجي حق مٿي هن ڳالهه جي بيعت ڪيو. ماڻهو آپ صلي الله عليه وسلم جي هٿ مٿي هٿ رکندا هئا، ٻايون زباني طور پر ئي چونديون هيون. ته آپ صلي الله عليه وسلم پوء چوندا هئا، بايعوني علي الا تشرڪوا بالله شيئا، جي ائين منهنجي هٿ مٿي ايمان پٺيا ان ڳالهه جي بيعت ڪيو جي ائين الله جي عبادت ۾ ڪنهن کي شريڪ ڪين ڪيندا، ولا تسرقوا ۽ چوري ڪين ڪيندا، چوري پڻ گهر گهر جي اندر داخل آهي. آپ صلي الله عليه وسلم هيء بيعت ڪڏهن گهندا هئا؟ صحابه ڪرام وٽان، جي شرڪ نه ڪيندا. پوء ٻئي نمبر تي چوري نه ڪئي جا ۽ ٽئين نمبر تي آپ صلي الله عليه وسلم چوندا هئا ته ۽ زنا نه ڪئي جا. هند بنت عتبه حضرت هنده رضي الله تعالي عنها حضرت معاويه جي والده ابو سفيان جي گهر واري جڏهن الله جي نبي صلي الله عليه وسلم وٽ ايمان قبول ڪري لاء آئي، هيء ڳالهه منهنجي ماء ۽ ڀيڻون ڌيان سان سڻي. حضرت هنده جڏهن الله جي نبي صلي الله عليه وسلم وٽ آئي، آپ صلي الله عليه وسلم چيو، اي هنده! ۽ هن ڳالهه جو عهد ڪيو، وعدو ڪيو، يعني الله جي عبادت ۾ ڪنهن کي شريڪ ڪين ڪينيون، چوري ڪين ڪينيء، زنا ڪين ڪينيء. جڏهن آپ صلّي الله عليه وسلّم زنا جو اکر ڪڍي، آپ صلّي الله عليه وسلّم زنا جو نه ڳڻي ته هنده رضي الله تعالٰي عنها هڪدم چونڪي وئي، هت ها آپ صلّي الله عليه وسلّم کي چوائين الله جي رسول زنا؟ زنا؟ اي آئون ڪيئن ڪري سگهان ٿي؟ اي ته مون زمانه جاهليت ۾ پڻ ناهي ڪيو، اي آئون اسلام پٺيان ڪيئن ڪري سگهان ٿي؟ ته ان سان ئي پاڻ کي خبر پئي ٿي جي زنا ته غير مسلم عورت زمانه جاهليت ۾ پڻ جيڪو پاڪ دامن عورت هئي انهي زمانه جاهليت ۾ پڻ ناهي ڪيو ته اسلام ۾ زنا ڪرڻ هيء ته هڪڙي وڏي ڳالهه آهي. اوهان کي خبر آهي سيده مريم عليه الصلوة والسلام جو قصو جڏهن الله سبحانه وتعالي جي حڪم سين حضرت جبرائيل عليه الصلوة والسلام آپ جي اندر روح ڦوڪيو ها ته حضرت مريم عليه الصلوة والسلام چيو ڪي تون ڪير آهين؟ جبرائيل عليه الصلوة والسلام کي چيو جي تون ڪير آهين؟ تون ڪير بشر آهين؟ آئون تو وٽان الله جي پناهه مڱان ٿي، آئون تو وٽان الله جي پناهه مڱايان ٿي، تون مون کان ڇيٽو ٿي وڃ. جبرائيل عليه الصلوة والسلام بشارت ڏنو جي الله تعالي توکي بشارت ڏني اولاد جي. حضرت مريم عليه الصلوة والسلام چئي ٿي، اهڙو ڪيئن ٿي سگهي ٿو؟ ولم يمسسني بشر ولم اڪ بغيا، اهڙو ڪيئن ٿي سگهي ٿو جي مون کي ته ڪنهن انسان هٿ ناهي لڳايو، مون کي اولاد ڪيئن ٿي سگهي ٿي؟ ولم اڪ بغيا، نه آئون باغي آهيان، زاني عورت آهيان جيڪو مون کي اولاد پيدا ٿئي. ۽ جي چوي ۾ اچي ويو توهان کي تڪليف ٿيندي، جي اسين جراڪن سخت ڳالهه چونداسين توهان کي تڪليف ٿيندي. اڄ پنهنجي معاشري جو اي حال هي جي زبان سين بيان ڪرڻ پر شرم ۽ عار هي. حال ۾ اهڙا ڪيترا قصا ٿيا آهن جي پنهنجون عزتون اڄ ڪٿ پڳيون آهن، پنهنجي شرم و حيا اڄ ڪٿ نيلام ٿي اڄ به بازار ۾. منهنجا ڀاء الله سبحانه وتعاليٰ کان ڊڄي وڃو ۽ منهنجا مائٽ ۽ پنهنجي اولاد جي اسلامي تربيت ڪيو، ان کي دين جي تعليم ڏيو ۽ الله سبحانه وتعاليٰ جي خوف جي تلقين ڪيو. آکي هڪڙي ڳالهه حضرت لقمان، لقمان حڪيم پنهنجي پتر کي نصيحت گهڻي نصيحتون ڪيون، ان منجهان هڪڙي نصيحت اها هئي، يا بني انها ان تڪ مثقال حبة من خردل فتڪن في صخرة او في السماوات او في الارض يات بها الله ان الله لطيف خبير اي منهنجي جگر جا ٽڪڙ ها اي منهنجا پيارا پتر تون ئي سن تون ئي عقيدو رک تون هن ڳالهه کي سمجهي گهن جيڪڏهن تو ڪو پڻ ڪم ڪيو آهي چاهي هو اڇائي هئي چاهي هو برائي چاهي هو رائي جي داني جي برابر ڪيون نه ڪلا نه هئي چاهي هو زمين و آسمان ۾ ڪٿي پڻ ڪيل ڪلا نه هئي، چاهي هو چٽاني ۾ ڪيل ڪلا نه هئي، الله سبحانه وتعالي قيامت جو ڏينهن ان تو جي عمل کي تو سامهون پيش ڪيندو. تان پنهنجي اولاد کي هي نصيحت ڪيون جي ائين جيڪو پڻ ڪيو ٿا ڪم، چاهي ماڻهوء کان لڪي ڪيو، چاهي ڇپي ڪيو، چاهي ماڻهوء سامهون ڪيو، الله سبحانه وتعالي قيامت جو ڏينهن آنجي ان عمل کي ظاهر ڪرڻ لا ڪري الله سبحانه وتعالي قادر آهي. ڪلا ان الله لطيف خبير الله سبحانه وتعالي انتهائي لطيف ۽ خبير آهي. آخر ۾ چند هڪڙا پوائنٽ جي زنا معاشري جي اندر ڪلا ڦهلي ٿو ان جا اسباب گهرو آهن ان ۾ جا هڪڙو جيڪو اهم سبب آهي اهو آهي جيڪڏهن ڪنهن مرد ۽ عورت جي پن جي نظر جي حفاظت نه ٿي وي، نظر بي لغام وي، اکين بي لغام وي ته هي اکين انسان کي زنا جي طرف کڻي وڃن ٿيون. ايتري لاء ڪري الله سبحانه وتعالي سورة نور جي اندر خصوصي طور پر مردين کي الڳ عورت کي الڳ الله سبحانه وتعالي حڪم ڏني جي ۽ پن جي نگاهن جي حفاظت ڪيو، پن جي نگاهن جي حفاظت ڪيو ۽ اهڙي طريقي سين جيڪو نگاهه جي حفاظت جي ساٿ ساٿ ٻائيء لاء ڪري پردو ۽ حجاب ضروري آهي. اڄ پنهنجي معاشري جو هي حال آهي جي پردي جو ڪي سسٽم ناهي. پنهنجي معاشري جي اندر جيڪو زنا عام ٿيڻ جو ڪو اهم سبب آهي هي بي پردگي آهي. جي پان منهنجو ڪاڪا ئي ويو، منهنجو ماما ئي ويو، منهنجو فلاڻو ويو، منهنجو ڏير ويو، منهنجو ڏيٺ ويو، ها الله جي نبي صلي الله عليه وسلم مڙئي کان نه وڌاري زنا قريبي رشتيدارن جي وجه سان ٿئي ٿو. جنهن ماڻهوء جو گهر جي اندر وڌاري مان وڌاري آوڪ هوندي، اهو ئي ماڻهو بدڪاري ڪري ٿو. کول ته پا راستا کول. الله جي نبي صلي الله عليه وسلم ديور جي ان جي تعلق چيائين ته هي ته موت آهي. هي ته موت آهي. ان کان وڌاري خطرناڪي ڪيتري هوندي. اڄ پنهنجي معاشري جي اندر هڪڙو مڙني کان وڌاري جيڪو ان برائي جو ڦهلي جو سبب اهو ئي آهي. ٻئي طريقي سين ٻيو جيڪو سبب آهي بي پردگي آهي، جي ٻائين جي اندر پردو ناهي. اڳي پاڻ ڏسندا هئاسين جي ٻايون وڏيون کونپيون هونديون ته گهونگهٽ ڪنديون هيون اجنبي ماڙيون سامهون، هاڻي اهو گهونگهٽ پڻ ختي ختم ٿي ويو آهي ۽ اهڙو لباس آهي جيڪو لباس اسلامي لباس ناهي ته ايتري لا ڪري پاڻ مڙني جي ذميداري آهي، منهنجي ذميداري آهي، آنجي ذميداري آهي جي هر ماڻهو پنهنجي گهر جو ذميدار آهي، پاڻ پنهنجي ٻائين کي پردي جو حڪم جيڪو آهي. الله سبحانه وتعاليٰ جو جيڪو حڪم آهي ان حڪم مٿي عمل ڪرايون. اهڙي طريقي سان ٽئين چيز آهي جي اجنبي ماڻهوء جو عورت مٿي داخل ٿيڻ. پنهنجي گهرين جي اندر ڪي سسٽم ناهي جيڪو ماڻهو اچي ڊائريڪٽ ڪوٽي مٿي هليو اچي ڊائريڪٽ گهر ۾ داخل ٿي وڃي ته هي پڻ هڪڙو زنا ڦهلڻ جو سبب ۽ ذريعو آهي. اهڙي طريقي سان ٻيا ۽ گهڻي اهڙا موقعا جيڪو پاڻ وٽ خوشيء جا يا غميء جا موقعا وهن ٿا، وفات جا يا شاديء جا، ان تعلق سين پر پنهنجو ڪي سسٽم ناهي، جي ماڻهو ۽ عورتون ڀيرا اڪٺا ٿين ٿا، ان منجهان پڻ برايون ڦهلين ٿيون. اهڙي طريقي سين ٻيو هڪڙو سبب اهي جي نڪاح جي اندر شاديء جي اندر تاخير ڪرڻ. ليٽ پاڻ ٻائيء يا ٻائين جي شاديء ۾ ور مائٽ تاخير ڪيئن ٿا، ليٽ ڪيئن ٿا، تنهن جي وجه سين پڻ جيڪو آهي زنا ڦهلي ٿو ته پاڻ نڪاح کي آسان ڪيون ته زنا انشاء الله مشڪل ٿي ويندو. پاڻ نڪاح کي مشڪل ڪري ويندو ايتري لاء ڪري زنا آسان ٿي ويو آهي ته پاڻ نڪاح کي آسان ڪيون. الله سبحانه وتعالي پاڻ کي توفيق نصيب فرمائي ۽ الله سبحانه وتعالي پنهنجي معاشري کي پاڪ دامن الله سبحانه وتعالي بنائي. الله سبحانه وتعالي جيڪو هن بيماري جي نظر ملوث آهن الله سبحانه وتعالي انهي کي معاف فرمائي، انهي کي سچي توبه ڪرڻ جي توفيق نصيب فرمائي ۽ الله سبحانه وتعالي پاڻ مڙني جيڪو قوم جا گهر جا ذميدار آهن انهي جي دلين جي اندر الله سبحانه وتعالي هڪ احساس پيدا فرمائي جي هن برائي جو پاڻ جلد سان جلد خاتمي جي ڪوشش ڪيون نه ڪا هي جياني وڌندي هيء غيرت پوء حيرت ٿوري ڪه جيڪو غيرت اڄ اوهان پاڻ ۾ باقي اهي، اهو پڻ غيرت ختم ٿي ويندي، پوء به غير عزت جو جنازو نڪري ويندو، الله سبحانه وتعالي پاڻ کي توفيق ڏي، الله سبحانه وتعالي پنهنجي معاشري کي خير مٿي قائم فرمائي، الله سبحانه وتعالي هر طرح جي گناهه ۽ معصيت جي معصيت کان پنهنجي معاشري کي پنهنجي سوسائٽي کي پاڪ فرمائي، وصلي الله عليه وسلم وبارڪ علي نبينا محمد وعلي آله وصحبه اجمعين ومن تبعهم باحسان الي يوم الدين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم.